منا دیر نہ ات کہ من صاحب ءِ گورا اتاں۔ منی صاحب چو سکیں بلاہیں مردمے ءَ، سکیں دلیر ءُ مزن دلے ءَ۔ منی صاحب ءِ پیرک جنگے ءَ گپتگ ءَ، وتی بنکی ہنکین ءَ گسر کپتگ ءَ، دگہ دوریں دیارے ءَ سر کپتگ ءَ۔ منی صاحب چو کہ سکیں مزنیں مردمے ءَ، ناندے ءُ مہمان نوازے ءَ۔ آئی ءَ پہ وتا یک اردلے ہم داشتگ ءَ۔ اگاں منی صاحب ءِ تب گوں کسے ءَ نہ کپت، تہ صاحب ءِ ہاتر ءِ وش کنگ ءَ اردلے ءَ ہما کت گوں مردماں کہ علی ءَ گوں کاپر ءَ نہ کتگ ءَ۔ دومی میتگ ءِ ہر ہالے بوتگ ءَ، آئی ءَ آرتگ ءَ منی صاحب ءَ سر کتگ ءَ کہ مرچی کیا گوں کیا کور ءَ جان ششتہ، کئے کجا شتہ، کیا کئے کجا سر کتہ، میتگ ءَ چی بیگا انت، کئے گوں کیا گورجیگ بیتہ۔ من کہ اولی روچ ءَ صاحب ءِ گورا سر بیتاں، تہ جان ءَ پریں یک چاہ بڈیں ورنایے دپگ ءَ ءُ لوگ ءَ پترت۔ من آئی ءِ سربراں چہ ہمے مارت کہ بیتکاں اے ورنا سرا وشیں مردمے نہ بیت، سک ریس ءَ۔ گپے انچو اشتاپ اشتاپ ءَ کت کہ مردم ءِ سر پر نہ بوت چی گوشگا انت۔ آئی ءَ گوں پترگ ءَ وتی لبجگ دابیں گالوار ءَ مردمانی یک لڑے گون ءَ۔ ہر کس ءَ کہ زیک ءُ مرچی ہرچی کتگ ءَ، درستانی درگت ءَ اشتاپ اشتاپ ءَ گوشتنت ئے۔ وتی نان ءِ چنڈے وارت ءُ در شت۔ ہمے دمان ءَ کہ منی صاحب ءِ اردلی وتی مرچیگیں شام ءِ مز گوں وتی گونیں لڑ ءَ درشانگ ءَ، منی صاحب ءِ چمانی برے دیمے ءَ سرگ ءُ تلیں بچکند لائک ءِ چارگ ات۔ ہمے کہ اردلی ءَ وتی وارتگیں نان ءِ چنڈ ءِ مز ءِ گرنچ کہ بوتک، تہ صاحب ءِ سنٹ پہ پار نودان ات۔ چمانی برے نیمگی سرگ ءُ لنٹانی سر ءِ تہلیں بچکند عجب لائکی سیلی ات۔ من لوگ ءَ نشتگ ءُ وتی صاحب ءِ کسہانی پدا ہمائی ءِ مزن دلی ءُ مزن شانی ءَ جیڑگا اتاں کہ اے الم سکیں مزن دلیں مردمے بیت۔ منی صاحب ءَ وتی ءُ وتی پیرک ءِ ہر کسہ یے کہ آورتگ ات، آئی ءِ کسہانی آرگ ءِ دمان نان ءِ پرزونگ ءِ سر ات، بلے وتی اردلی ءِ کسہ یے مدام آئی ءِ ادا نہ بیگ ءَ آورتگ اتاں۔ منی صاحب ءِ اردلی بن اصل ءَ میتگ ءِ دکان ءِ سینٹ ءِ بچک ات۔ دکان انچیں جاہے کہ اودا دکان، پوراتگر، شپانک، ساربان کل کاہنت۔ اشاں ابید ہم دکان ءِ سینٹ میتگ ءِ سینٹ ات۔ آئی ءِ گورا میتگ ءِ میر، معتبر ءُ شاہوکارانی مدام جلویگاہاں آئی ءِ دکان ءِ پیشگاہ دیوان ات، مجلس ات، گپ ءُ رپ ات۔ چہ اودا کہ اردلی چٹتگ ءَ، گڑا سینٹ ءِ دکان ءِ مجلس منی صاحب ءِ لوگ ءَ گوں اردلی ءِ آیگ ءَ پدا جمتگ ات۔ ہرچی کہ بوتگ ات، کل صاحب ءِ دیم ءَ اردلی ءَ درشانتگ اتاں ءُ پشت مان داتگ ات۔ اردلی چو وتی تب ءِ حساب ءَ اے دمانانی تہا ہم ریس ءَ گشادی آتکگ ات، اشتاپی ءَ نانے وارت ءُ وتی گرنچے بوتکگ ءُ در شتگ ات۔ منی جست ءَ ابید منی صاحب ءَ وتی اردلی ءِ کسہ چو بیان کت کہ اے میرو ایں، مئے میتگ ءِ سینٹ ءِ بچکیں۔ چو کہ سینٹ سکیں کنجوسکے، اے بزگ ءَ ورگ نہ داں، وتی گورا کباب ایں، مرگ ایں، چر ءُ گرا ایں، بلے اے بزگ ءَ نہ دیاں۔ اے نی پمیشکا منی کرا کیت، ورگ وارت ءُ وتی وھد ءَ تیلانک داں۔ اے گندئے چو ریس ایں۔ اے ہم چو منی پیرک ءِ وڑا جنگے ءَ گپتہ، دشمناں دزگیر کتہ، گپڑی وھد ءَ قید کتہ، بازیں لٹ ءُ کٹاں سری سبکیں، ریس انت۔ چو شریں بچکے، دست سبکاں، بس کمو ریس انت۔ منی صاحب وتی عادت ءَ لاچار ءَ، وتی نان ءِ چنڈ ءِ مز ءَ چو وتی اردلی ءِ دروشم ءَ چہ من طلبگار ءَ۔ ہمے کہ پرزونگ پچ بوت، تہ وتی پیرک ءِ نان دیگ ءُ مہمانداری ءِ کسہاں آراں، وتی میتگ ءِ ایدگہ کلیں مردماں، سینٹ، شاہوکار، صفائیگ ءُ دکاناں ڈوبارگ ءَ۔ یک روچے آئی ءَ لہتیں انچیں مردماناں بہتام جا کہ آ من شر پجاہ آورتگ اتاں۔ منی سگ ءِ پیالہ سر ریتک۔ من گوشت کہ لعنتیں ترا، شپ رو نشتگ وتی میتگ ءِ مردماں ڈوبارے، بہتام جنے۔ اے جہان ءِ شریں مردم بس توئے ءُ تئی پیرکیں۔ صاحب ءَ دتاں نشگینتاں ءُ گوشت، لعنتیں ترا کہ تو ناناں منیگا ورگا ئے، گپ ءَ دگرانی حق ءَ کنئے۔ ہمے دمان ءَ من ءَ صاحب ءِ پیرک ءِ مہمانداری ءُ آئی ءِ اردلی ءِ سرا بزگ بوت۔ من وتی بنڈوک بستاں۔